ایہا ویڈیو اپݨی وائرل تھیسے۔ وائرل تھیسے؟ صحیح ڳالھ۔ ایہا ویڈیو اپݨی وائرل تھی ڳئی نا، زردے دی دیگ پکا تے تساں کھویساں۔ سمجھے؟ اڄ وعدہ کریندا پیا، پوری دنیا دے بندے سݨدے پن، جے ایہا میری ویڈیو وائرل تھی ویندی ہے نا، تساں کوں پوری زردے دی دیگ کھویساں، تساں کوں پرسنل طور تے۔ وچ گلاب جامن تے چم چم ہی سٹیساں۔ السلام علیکم۔ بس کیا ہے وے؟ تساں کوں تھوڑا ہم ہے۔ سلام علیکم اپݨے ویور کوں۔ السلام علیکم ویور، کیا حال ہے ویور؟ امید کردا تساں سارے خیریت نال ہوسو۔ تے میں وی الحمدللہ اللہ دے کرم نال ٹھیک ہاں۔ ویور، اڄ میں تساں کوں ملیندا اقبال دا شاہین، ایجھے شاہین، ایجھے شاہین، پر کٹیے شاہین۔ پر کٹیے شاہین، فی الحال پر کٹیا پئے انہیں دا۔ تے جیڑھا پر ایندے ڄا ہے نا، بندوق دی گولی دی طرح نکلسے نے۔ اے تساں ݙیکھو ہاں، اقبال دا شاہین لڳدے یا لالی ہے؟ میرے کوں تاں لالی لڳدے، اتھاں ݙیکھ اوئے۔ ویور، اقبال دا شاہین میرے پچھوں لڳے آمدن۔ پڑھدے پیو؟ کیوں؟ بس کم دھندے تے۔ کم دھندا کیا؟ پڑھسو تاں انسان بݨسو یا؟ اے پڑھدا پئے میݙا یار۔ اے پڑھدا پئے؟ ہاں۔ کیڑھی کلاس ہے پڑھدی؟ منہ کنوں تلے کپڑا کر۔ ایݙے، ایݙے، ایݙے۔ ہاں؟ 1 کلاس ہے۔ پڑھ تے کیا بݨسی؟ ڈاکٹر۔ ڈاکٹر؟ ہاں جی۔ کیڑھا، جانوریں والا، بندیاں والا؟ بندیاں والا۔ بندیاں والا؟ ہاں جی۔ بندے مریسی یا بچیسی؟ بچیساں۔ پکی ڳالھ ہے؟ ہاں جی۔ اچھا، کہیں کوں بخار آ ونڄے تاں کیا کھاوے؟ بخار آ ونڄے۔ ہاں۔ پیناڈول گولی کھاوے، ڈسپرین۔ اچھا۔ کالپول کیا ہوندی ہے؟ کالپول سیرپ ہوندی ہے، صحیح ڳالھ ہے۔ اچھا، ولا سݨاؤ کوئی چیز۔ آمدا ہے، کیا سݨاؤں؟ تھوڑا زور لاؤ۔ زور لاؤں، ݙا نہیں آمدا۔ کیوں نہیں ݙا آمدا؟ زور لیسو تاں امسے کجھ نہ کجھ۔ دماغ تے زور لاؤ۔ اچھا، دماغ تے؟ ہاں، ٻیا کیا تے؟ دماغ تے چریا زور لاؤ، دماغ تے زور ݙیسو تے امسے کجھ نہ کجھ۔ سݨاؤ ہݨ، سݨاؤ، کوئی چیز تاں سݨاؤ۔ ولا ڈاکٹر کولوں سݨدوں، ڈاکٹر صاحب، توں کیا بݨسی وے؟ ݙس، حکیم بݨسی؟ ویڈیو اڄ ماشاءاللہ اپݨی چنڳی بݨسے، ہے نا؟ ہاں۔ رزلٹ چنڳا، پچھوں کتنا خوبصورت نظردا پئے ماشاءاللہ۔ ایہا ویڈیو اپݨی وائرل تھیسے۔ وائرل تھیسے؟ صحیح ڳالھ۔ ایہا ویڈیو اپݨی وائرل تھی ڳئی نا، زردے دی دیگ پکا تے تساں کھویساں۔ سمجھے؟ اڄ وعدہ کریندا پیا، پوری دنیا دے بندے سݨدے پن، جے ایہا میری ویڈیو وائرل تھی ویندی ہے نا، تساں کوں پوری زردے دی دیگ کھویساں، تساں کوں پرسنل طور تے۔ وچ گلاب جامن تے چم چم ہی سٹیساں۔ تھی ویسے سئیں، تھی ویسے بس۔ پکی ڳالھ ہے؟ ہاں جی۔ ہݨ سݨاؤ جلدی کرو، میری ٻانہہ لوہ تھی ڳئی ہے۔ اچھا، ہݨ زور لاؤ تے دماغ تے تھوڑا زور ݙیو تے ولا سݨاؤ کوئی چیز، گانا سݨاؤ، نعت سݨاؤ، جیڑھی چیز آوے۔ تے ایویں جو میرے ݙیکھݨ والے نا خوش تھی ونڄن، کھلدے کھلدے انہاں دے پیٹ اچ درد پئے ونڄے۔ ولا ڈاکٹر صاحب کنوں مشورہ گھنسوں، جیندے پیٹ اچ درد پئے ونڄے، ولا کیا کھاوے۔ سݨا، بٹن ماراں؟ ہاں۔ ہاڑ ووئے زخم جلن سݙیاں تے۔ جیویں پیا۔ وو ہار جلن سݙیاں تے۔ آہا۔ دھاڑ وو۔ ہائے۔ بھڄائنی سݙیاں تے۔ چولے تے بھلیاں۔ آہا۔ اوٹاں تے بھلیاں۔ واہ واہ۔ چولے تے بھلیاں۔ آہا۔ اوٹاں تے بھلیاں۔ ہاں۔ بھلیاں میں سانولا تیݙے ناں توں۔ اوہو۔ اوئے زخم جلنی سݙیاں توں۔ آہا۔ اوئے۔ اللہ منجھی وے۔ بھڄائنی سݙیاں تے۔ واہ سئیں واہ۔ آ ڈاکٹر صاحب، ہݨ تیݙی واری ہے، سݨا۔ کیا سݨاواں؟ توں گانا سݨا، کوئی سُر اچ سݨا، ایویں سُر ہووے، ایویں سُر ہووے، ایویں سُر ہی بھل ونڄے اپݨے گھر دا دڳ۔ سݨا۔ ٹانگے دیاں گڈیاں نی، سٹا مار کے پچھدو کتھے کتھے لڳیاں نی۔ ہاں، اے کیا آکھی؟ ہیں؟ اے کیا آکھی؟ ویور، یہ اقبال دے شاہین ہن۔ اقبال دے شاہین جیڑھے ہے، ہاں؟ ہے نشیمن تیرا قصرِ سلطانی کے گنبد پر۔ ہے نشیمن تیرا قصرِ سلطانی کے گنبد پر۔ تو شاہیں ہے، دیکھو ہاں، تو شاہیں ہے بسیرا کر پہاڑوں کی چٹانوں میں۔ اے شاہین لڳدے؟ میکوں تاں لالی نظردی ہے۔ ویور، اقبال دا ہک ٻیا شاہین آ ڳئے ٹوپی پا تے۔ آؤ سئیں۔ السلام علیکم۔ اقبال دا شاہین آ ڳئے تے ہیں کولوں پچھدوں جو، ہاں بھائی، کیا حال ہے؟ ٹھیک حال ہے۔ کیا کریندے ودو اڄ کل؟ مسجد پڑھدے۔ مسجد پڑھدے پیو؟ جی ہاں۔ اقبال دا شاہین ہو یا بگ ہو؟ کھلدے کیوں؟ میکوں تاں بگ لڳدا، شاہین ہک ہی نہیں لڳدا میکوں۔ اوہی تھوڑا اثر لڳدے، پر اوہی تھوڑا تھڑکیاں لے۔ ہاں، ہاں جی۔ سݨا ولا، اقبال دا شاہین ہی تاں۔ پتے شہتوتاں دے، رب ساکوں ڈاکٹر بݨاندا، ہتھ ݙیکھوں ای معشوقاں دے۔ واہ سئیں واہ، واہ تے واہ واہ۔ اے ہے اقبال دا شاہین۔ نٹ مشیناں دا، رب ساکوں ڈاکٹر نواں۔ نٹ مشیناں دا، رب ساکوں ڈاکٹر بݨیندا، ہتھ ݙیکھدے کمیناں دا۔ ایویں؟ ایویں؟ ہاں، میں بھل ڳیا۔ بھل کیوں؟ اقبال دا شاہین یا لالی ہے؟ ویور، اے ہن اقبال دے شاہین، پھکے شاہین، پر کٹیل شاہین۔ فی الحال انہیں دے پر کٹے پین۔ جݙاں او ݙراک تھی ڳئے، فائر دی گولی دی طرح نکلسن۔ ہاں، فائر دی گولی؟ بندوق دی گولی دی طرح نکلسن۔ اقبال دے شاہین ہن۔ ہر یہ پھسے کھڑے ہن بیچارے۔ حالی اندر دماغ تے ذرا نا وزن نہیں پیا آندا۔ وزن امسے، تھوڑا جیہا ہتھوڑا مریسوں تے آویسے کجھ نہ کجھ دماغ تے۔ ویور، اے فن کنوں بھرپور ویڈیو تساں امید کرنا چنڳی لڳی ہوسے۔ اگر اے فن کنوں بھرپور ویڈیو تساں چنڳی لڳے تاں پلیز میرے چینل کوں سبسکرائب کر ݙیویجو تے گھنٹی کوں وی بھکا مریجو۔ تے امید کرینداں جو تساں کوں مزہ آیا ہوسے ویڈیو ݙیکھ تے۔ ولا ملسوں نویں ویڈیو دے وچ۔ پاکستان زندہ باد۔